اصل ته هيڏهن جو ڪتو پنجاب جو هيو، جهانيان، ڪڏهن سرائڪي اردو ڳالهائيندو مڪس ڪري ٻولي. سو اهو مون سان مديني شريف ۾ ڳالهه ڪيائين، چيائين ته مون کي منهنجو هڪڙو معتقد هو، محبت وارو هو، اهو مسجد نبوي جو ڪم هلي پيو توسيع جو، ان ۾ ڪم ڪندو هيو. پوء مون کي انهي چيو ته سائين اڄ رات حضرت عبدالله جو جسم مبارڪ ڪڍندا ۽ جنت البقيع ۾ دفن ڪندا، سو اڄ جيڪڏهن توهان اچو ته مان توهان کي حضرت عبدالله جي زيارت ڪرائيندس. چي منهنجي لاء ته اها خوش نصيبي جي ڳالهه هئي. مون چيو مان بلڪل ايندس ۽ مون سان مهرباني ڪجانء. چي ٻئي ماڻهو کي اچڻ جي اجازت ناهي. اها جڳهه جيڪا هئي اها چوڌاري وڏا پردا لڳايون، مٿي اوچا پردا لڳايون، ڪنهن کي به ويجهو اچڻ جي اجازت نه هئي سواء اهي چند ماڻهو جيڪي ڪم وارا هيا. پوء ان پير صاحب چيو ته اهو منهنجو جيڪو معتقد هيو ان مون کي اهي مزورن وارا ڪپڙا پارايا، اها ٽوپي، اهي مزورن وارا ڪپڙا پارائي، هل توکي اڄ حضرت عبدالله جي زيارت ٿو ڪرايان. چيائين جيڏي مهل بس صرف اهي چند ماڻهو ڪم ڪار وارا هيا، پوء جيڏي مهل مزار پاڪ کلي ۽ جسد پاڪ حضرت عبدالله جو ڪڍيئون ته خاڪي رنگ جو ڪپڙو هو ڪفن جو. سفيد نه هو، خاڪي رنگ جو ڪپڙو هيو ۽ چئي ته نوجوان حسين چهرو ائين لڳي پيو ڄڻ جيئن ڪو ماڻهو ننڊ پيو هجي. چئي پيو خدا جي ذات جو قسم آ ته چهرو سائين جو ائين لڳي پيو ڄڻ چنڊ زمين تي لهي آيو هجي. ايڏو حسين چهرو، چئي ننڍڙي سونهاري پاڪ هجين ۽ مڇن جي ساول هجين ۽ چهرو مبارڪ ٽڙيل، ترو، تازو، شگفته، آرامي ماڻهو وانگر ائين چهرو مبارڪ حسين و جميل نظر پيو اچي. پوء مون پنهنجي اکين سان زيارت ڪئي، پنهنجي اکين سان ديدار ڪيو، منهنجي مصطفيٰ ڪريم جو بابو 1500 سال گذرڻ کان پوء به جسم به سلامت، ڪفن جو ڪپڙو به صحيح ثابت سلامت.